الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له لا ند له ولا زد له ولا كفو له لا نظير له ولا وزير له ولا مشير له لا معين له ولا ظهير له لا ولد له ولا والد له أزلي أبدي سرمدي لا أول له لا أول له ولا آخر له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا ورزينا ورزي ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وشفيع ذنوبنا وأعلانا وأولانا وأجلانا وأتقانا وأرفعنا ومرشدنا ومولانا محمد محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلا وأقيموا الصلاة وبشر المؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما كثيرا كثيرا ألف ألف مرة بعدد كل ذرة ما تحب وترضى حاضرین محترم ڈیرو درنو قدر مندو عزت مندو علماء کرام و طلباء عزام اور دیگر رفقاء کار پری تلخ موسم د گرمی کی د ډیر ساعتنا د الله په کور کې د الله د دین په نسبت ستاسو دا ناستا ان شاء الله العزیز د خیر نه به خالی نه وي او زما دا دعا ده چې کوم خیرونه د الله په دین او د الله په کتاب کې الله خپلو بندګانو له ایښو دي دي ما او تا طول اللہ غ خیرنا برکتنا را نصیب کی ڈیر لوی د خوشحال خبر ادا ڈیر لوی د سعادت موقع دا چنن زمنگا یورور د اللہ پ توفیق سرا دی علاقہ د ذل دیر ثمر باغ کی دیو مدرسی د قیام ارادہ کڑی دا امنگا او تاسی راغون کڑیو ددید پارا چی دعا مو کو اللہ نہ د قبولیت سوالونا ہم کو دے سرا سرا سبا دا اللہ پا در کی پا دی گواہانو شو چی اللہ ہر چا با دا خپل کور غم کاو ہر چا با دا خپل دکان فکر کاو ہر چا با دا خپل پٹی غم کاو استاپ بندیگانو کی پتا مین صدا سی بندیگان ہوں چاغی سره د خپل کور دکان پټی غم نو کا غم نو استاد قران د کور ساجیبا خبر ادا چې د دې مدرسې نوم هم دار القران ای خو دے دے دا د قران کریم کور دے سنگچ زو او تا زان دا پارا دی او کور خواہش من دیو دا سی دا قرآن کریم ہم حق لری چی دا دی او کور وی اور پاغ کور دا قرآن کی خدمت دا قرآن کی گی حفاظت دا قرآن کی گی اشاعت دا قرآن کی گی تبلیغ دا قرآن کی گی تعلیم و تربیت و قرآنی ماحول کی وی دا حق چا منو چا نمنو
لیکن اخیاران ایمانداران دا اللہ پو دین و قرآن مین دا اللہ بندگان دا دی حق منن کی چخپل وسدس کی گی نخپلی پیسے لگئی اور کخپل طاقت نہیں لاس خالی جیب خالی شی بیا مسلمانانو تو ادری گی او سوال کئی گردہ علماء دیر درانا دیر عزت من خلق دی لیکن دی پدی ہم پوئی گی چی دا اللہ دے دین او دا قرآن عزت زمان دے عزتنو دا پاس دے کل دا قرآن او دا دین دا خیر او دا بلائے کاروی دا امت دا شریکی کاروی بیا که امت تا دا دی شریکی دا کار احساس نوی نو منگ باور تا وینا کو منگ باور لدعوت ور کو منگ باور لترغیب ور کو چراز اخپل حلال مالونا دا اللہ پا دین او دا دین پا خدمت صرف کئے چه سبا تاسو دا مرگ نبات تاسو لددی اجر قبر حشر کی اللہ نصیب کی پدی بر صغیر پاک و ہند کی اسلام داد حجاج پا دور کی دا محمد بن قاسم پا لاس راغ لے لے ہاں دا خبرہ چی زمن دا سیما دا کابل سراوا اور کابل تا صحابہ کرام عمرہ غلی دی پیغام دا اسلام اصحاب محمد صلی اللہ علیہ وسلم راوڑے ہو پختون قوم آغا قوم دے چی دی دیو پیغمبر سراہم جگڑا ندا کڑی اور پختون قوم آغا قوم دے چی دی پا شریکا ٹول پا ٹول پا یوز المسلمانان شریف دا دیر دا غیرتا و دیر عظیم تاریخ لرون کے قوم دے لیکن پدی کی دور دوران دا جہالت دیر تیر شرے دے اسلام او دا اسلام پیغام خوراو رسی دا لیکن دا اسلامی تعلیماتو نا واقفیت نو پدی و تنونو اللہ شاہ ولی اللہ رحمت اللہ علیہ پیدا کر شاہ ولی اللہ دا آغا بچو و وطن کی دا اللہ دا دین دا خدمت دا پارا دا دین دا تعلیم مراکز قائم کرن اور آغا وقت کی با دا دی دینی تعلیم و تربیت دا مرکز یعنی دا مدرسی نم با دار الحدیث ہو دار الحدیث پا نم باندی مکتبونا مدرسی قائم شوی اور باغی کی دا اللہ دا حبیب دا حدیث و تعلیم باورکڑے کی دا دین تعلیم باورکڑے کی دا سران آگانی دے علم را لے ام داغی سماراوا چی مادر علمی دار العلوم دیوبن پا وجود کی را گئے دا فنون دا علوم دا پا وطن کی ہو لیکن دا قرآنی علوم و فقدانو نو دا رئیس المفسرین الوانی رحمت اللہ تعالی علیہ پزڑا کی اللہ دا قرآن درد پیدا کر اور آگا دا قرآن کریم دا تعلیماتو دا عام قولو دا پارا یو تحریک روان کر اللہ ورلخ کلی خکلی شاگردان ورکڑن چی پاغی کی مایا ناز دو کسانو یو شیخ القرآن غلام اللہ خان رحمہ اللہ تعالی چی اغا مدرسہ قائم کڑا پو پنڈے راج بازار کی دا تعلیم القرآن پو نم باندی دا رنبے مدرسہ و تعلیم القرآن بیا رستو دا تعلیم القرآن پو نم باندی نوری مدرسیم جوڑی شوی اور پنچ پیر سوابے کی زمان دا پختنخوا پسیما باندی مایا ناز مجدد اور لوی مجاہد شیخ القرآن والحدیث مولانا محمد طاہر نور اللہ مرقدہ پیدا شاہ اغد دار القرآن پنم مدرسہ قائم اکڑا
دا تعلیم القرآن او دار القرآن پدی وطن لومبای مدرسی وی چه داغی بنیادی غرض دا قرآنی تعلیمات و عام کول دانا چه پاغی که دا حدیث و تعلیم نو دانا چه پاغی که دا فقه تعلیم نو دا سم نو چه پاغی که دا فنون و تعلیم نو لیکن دا ٹولی خبری دا قرآن نروستو بوی اصل هدف اصل مقصد دا قرآنی تعلیماتو عام کولو نن پا وطن کی گرزا کسا پا کسا بورڈ لگی دلے دے مدرسہ تعلیم القرآن کلی پا کلی بورڈ لگی دلی وی دار العلوم تعلیم القرآن جواہر القرآن دار القرآن دا دی مشایخ و محنتو زکا خلق و قرآن مناخ و پرانیستے نا خواسو با قرآن نشو پرانیستلے دا قرآن دا آیت ترجمہ با نشو کولی عوام خو خود بیگانو عوام خو دا برکتونو تاویزونو دا ختمونو کتاب گرزولیو چی دا ناوی پا سر کی دا ناوی پا غیق کی دا مڑی سر ادیری تا یوسا پا دی چورلندیو کا دائراو ہیلا دسقاتو کا که بیمار شوی تاویز غاری تا زوڑن کا ساروی دا لکی سر زوڑن کا کور پا درشل کی دا غلاف کی انغخت غوٹو کی غوٹا شوی لاندی تی تیری گا را تیری گا دکان کی پا غالا کی دا چروپو کی برکت راشی دا مظلوم قرآن اللہ را لے گلے پا یو لوی حق سرا او دی قرآن دا خپل حق دا پارا در پا در حاضری کڑی دا خو پا ایج در باندی دتا ور ندے کولاو شدے دتا حق چاندے منلے قرآن اللہ راولی گا دا قانون دے دا ضابطہ دا دا یو دستور دے چھ انسان ددی مطابق زندگی بتی رہی قرآن لاڑ عدالتونو تو ادری دو سپریم کورٹ پاور باندی ہائی کورٹ پاور باندی سیشن کورٹ پاور باندی شریعت کورٹ پاور باندی او قرآن خپل حق وغوخته چې مال حق راکے زما قانون اومنه ما جاری کئے ما نافذ کئے جج سیب قاضی سیب چیف جسٹس سیب حق راکا جج خپل عنظرونا پیش کرل عالمی برادری خفکی بی ما تا مسئلی جوڑی گی انتشار پیدا کی گی ما سر استازائے نشتا دادالتون ور برشہاں دم رزائے خوشتا چی تاب غلاف کی انغاڑا مکی با دیدم ملزم چی راولم کٹہرکی ادروم تاب ور توڑان دی کم لاس پکی دا او آیا جو کہوں گا سچ کہوں گا سچ کے سوا کچھ نہیں کہوں گا دم رزائے درکولی شم دین آخوا ما سر رزائے نشتا ہاں که دیر غواری نو دازے بدر کم چی دا قانون پا کتاب دا دستور و دا آئین پا کتاب پا اول ورقا و پا اول سطر دا بولی کم چی سپریم لا دا اسلامی جمہوری پاکستان با قرآن و سنتی لاندی او داغی دن خبری دا قرآن و سنت خلافی خیر دے لیکن خلقو دا دوکا کولو دا پارا خدا لی کلیشم چی پاکستان کی آئین سازی دا قرآن و سنت پرانا کی گی سپریم لا با قرآن و سنت وی قرآن و سنت خلاف بل با نپیش کی گی او نبا پاس کی گی او قانون با نجوڑی گی اگر چی تاسو بور روزانہ پیس عملو کی دا اللہ دا قانون خلاف بی نوا قرآن دا عدالتون نوا پشا مظلوم قرآن دا عدالتون نوا پشا دی سملو والا پور ادری دا قومی سملے تا صوبائی سملے تا سینٹ تلال او حاکمانو او دا اقتدار خاوندانو او وزیرانو زائر آکے
وزیران وی کتال زیدر کوخ زمن زیرو کی گی کتال زیدر کو زمنگی سملے ختمی گی زمنگی اقتدار ختمی گی زمن زیرو کی گی منگ لخ پل زی پکار دے تززان لبل زی زیرو گورا قرآن دا سی را واپش خپکی گئے خو نہ کر قرآن دبقا سی واپش دا قرآن را لے خان سے تودری دو دی حجرہ کی زہرہ کا خان سے بھی ہاں دا کٹو نہ پراتے دی دا ٹریکٹر ولاڑ دے دا یہ بھی دا دا جغ دے دا میسو نہ دی دا صوفی دی دلت ٹی وی سکرین بھئی دلت ڈائننگ ہال دے دلت ویٹنگ ہال دے دلت فلان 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 دے کم زیدے ما سر خستازے نشتا زما دی رو زما حجر کستازے سکے دلت لڈو دا دلت تاشو نہ دی دلت کریم بورڈ دے دلت فلمو نہ دی دلت سندری دی زمیدار تزیرا کنشت زیر آب دور شل بدی کیدم دکاندار تزیرا کن نا سیبا کتالا پخپل دکان کی زائے درکم نو بیاب زما تاوانش مامی لستا پا خوخو کم لین دین بیا شرا ستا پا قانونو کم بیا خو تاوان دے پیر سے بلدی پیوی کد خریوی کد سپیوی منگلدی رو پیوی کا حلالی وی کا حرامی وی زائنشت دکاندار وی زائنشت قرآن را واپس کن ہا دم رزائشتے و وڑغن دی نسخہ و مصحف دی قرآن دی پلاسٹک پا لفافہ کی بون غارم دی پیسو پا غلہ کی بکیدم چی پیسیو کی برکت بھی بس مزید جو تم چاہتے ہو وہ میں تمہیں دے نہیں سکتا چلتے چلتے دا قرآن را گئے دی درویشانو تا ادرے دی دی فقیرانو تو ادری دا تاسور تا پنچ پیریانو آئے تاسور تا وہابیانو آئے کتاسور تا دیوبندیانو آئے کتاسور تا مولیانو آئے کتاسور تا طالبانو چنی منی آئے چسو آئے استاو استا درب معاملہ دا خوبدی خلقو باندی دا اللہ قرآن اڑان دی شو او دی تیوی سے بزائے راکا چا زہرانک چا زہرانک زہرانک دوی ہاں ہاں زہواری قرآن ہاں واخلہ دا زمان زانم ستا دے جہانم ستا دے پٹے ہم ستا دے جماعتم ستا دے مدرسہ ہم ستا دا کور ہم ستا دے زمان مولا طالب و نارینا زنانا زوان بودا دا ٹول بتاتے ناستے سلام پکار دے کہ نہ دے پکار دے گا سکدار القرآن جوڑے دا قرآن کور جوڑے قرآن لزے ورکی دی تو سلامی عقیدت پکار دے کہ نہ دے پکار چی چا قرآن لکور و زے ورنک دی سر غم پیدا شا چی دا قرآن خو حق دے لکہ مدرسی والا ہوئی دا پیرڈ دا نحوی دے دا دا صرف دے دا منطق دے دا بدی دے دا بیان دے دا فقہ دا دا اصول فقہ دا دا معانی دی دا حدیث دے دا اصول حدیث دی پیرڈو نا ٹول ڈک دی درس قرآن لٹیم نشتا مولی سے بھی مقتدیان خپا کی اختلاف پیدا کی سپیدا کی جگڑی جوڑی گی اختلاف جوڑی گی کہ حق حق خبر کے قرآن کلاوے خلق خپکی گی خلق خپکی اے قرآن دا اتفاق درس ور کئی کدے اختلاف درس ور آغا خلق درو جندی چی خبری با دا اتفاق کئی خو قرآن تا توجہ نک اختلاف دا ختم اولو خبر خوبا کئی لیکن قرآنی مشن نخ پلی اور دروجوئی للقرآن پا تحریک کی خبل ابرخنا چھے
د دارل قران مرسته نه کوي دا دروغجن دی د اتفاق خبرې کوي غلط وي دروغ وي اتفاق وسرازي واتسمو بحبل الله جميعا ولا تفرقوا دا یو واحد لارا دا دغه یو ذریعہ دا پری دے جماعت پرستیم پری دے خانقاہ پرستیم پری دے پیر او شخصیت پرستی او اکابر پرستی ہم پری دے پری دے دا بوتان دزمکی مات کے رازے حق پرستی خپلا کے حق چی دا نشی نو کمزے بے پیدا کی حق چی دا نہیں بیا بے کمزے پیدا کے حق بے کمزے مومی حق بے چرت تلاش کے رازا حق پرست شا بس چی اللہ سوئی سر خم تسلیم شا واتسموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها واعتصموا علماء کرام تشریف فرما دی واتسمو امر د جمی دے بیہی واتسمو بحبل اللہ واتسمو امر د جمی دلالت کی دلتا پا جمیعت باندے بحبل اللہ کتاب دا اللہ نا تعبیر پا حبل اللہ سرا دی کم دے اتفاق خبر دا دے اتفاق اشار دا زکا اتفاق او تڑن او جوڑ اور مودت او الفت با پیو نسبت رازی پیو پڑی او پیو بیاست ورازی اور آغا حبل اللہ دے آغا کتاب اللہ دے جمیعاً مزید تاکید دے ولا تفرقو تاکید دا پاسا تاکید دے اے ناریناو اے زناناو اے ملیانو اے طالبانو اے آمیانو مسلمانانو اے زوانانو بڑاگانو مالدارانو غریبانانو زمیدارانو اے زوانانو ناریناو زناناو راش واتسیمو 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 تاسو کلک منگولی اولا گوائے مضبوط والی سرونی سے بحبل اللہ منگولی اولا گوائے پر سید اللہ باندے مضبوط نیول داغ سیزوی چداغی دشمن تانا غرا کاغی تانا غا آخری تاتی محروم کئی مانا دا دشمن دا قرآن دشمن دا اللہ دشمن دا اللہ دا مسلمان بندہ دا اللہ دا کتاب خلاف راوتے دے آغا انسی شیطان دے آغا جنی شیطان دے چراغی سر لخ کر قسم کڑو لاقودن لہم صراطک المستقیم ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفهم وعن ايمانهم وعن شمائلهم ولا تجد اکثرهم شاکرین دی شیطانانو سر لخ کرا دی مشر قسم کڑو اللہ ستا دی بندگانو تستا پنی غلار کی بکی نما
خی طرف نہ برازم گس طرف نہ برازم مخی نہ برازم شان برازما مختلفی حربی بہ استعمالوما ناشنا ناشنا چلونا بور سرکوما خستاد لاری نا استاد کتاب نا استاد قانون نہ بے اڑوما نبے پریدم لا تجد اکثر ہم شاکیری نبے پریدم دیتا اللہ فرمائی واتصیمو راشک لکونی سے کدا شیطانان درن قرآن راکاگی قرآن نمو اڑی قرآنی مشن نمو اڑی دا شیاطین خپل شیطانت کئی تاسو دا اللہ دلاری نا اڑی او دا اللہ دا کتاب نا لری کول غواڑی گرے خیال کوا گرے بیدار شا گرے احتیاط کوا گرے وی خوسی گا دا شیطان پا جال کیونن خلی واتصیمو بی حبل اللہ واتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم ہاں فائدہ بسی با فا گٹا و منافع بسی خیر و سعادت و برکت بسی اعتصام بحبل اللہ برکت بسی اللہ فرمائی دنیاوی خیر دادے چی اتفاق براشی رور ولی با پیداشی دی مدرسی نم دار القرآن دا پیغام دا اتفاق دے دس شیرے پیغام دے اتفاق دے اور دا خبر چی بار بار مخ کی اوشوا واقعتن انشاءاللہ العزیز ددی مدرسی نبا اللہ دا امت دا بلائے او دے اتفاق خبر او خیر خوری خدم ردا کتے اتفاق دیتا وے چیز حق پریدم نو دیتا زت یار نیم زی اتفاق دیتا وے چیز غلط او باطل پرید دیتا تت یار شا وے گئے زویم شرک پرید اپ توحید یو کیگو بدعت پرید اپ سنت یو کیگو توے نا توحید توحید مکوا بس راز چی یوزیش سنت سنت مکوا راز چی یوزیش نا کتوے ز حق بریدم بیا بزما ستارو رو گلی دیرو رو علی تزما سلام دے دی اتفاق تزما سلام دے زویم تو غلط پریدا اللہ دا اللہ دا پیغمبر خلاف پریدا زما رو رے دی خبری تا توجہ کا ویگے پا دی بانے مخالفت دا قرآن و سنت پریدا زما شیخ بڑیر آجی با خبر اکولا سنت ہے پھول سنت ہے پھول بدعات ہیں کانٹے ہم پھولوں کو کانٹوں سے جدا کرتے رہیں گے کتے چی ہر سو ہر سرا ٹول کا نانا سنت ہے پھول بدعات ہے کانٹے ہم پھولوں کو کانٹوں سے جدا کرتے رہیں گے دانوں کراند توحید و سنت داور کراند اشاعت توحید و سنت طول عمر بد توحید تائید قید شرک تردید قید سنت تائید قید بدعات تردید و کئی جو جلتے ہیں تو جلنے دو سم جو چلتے ہیں تو چلنے دو منسکار دا جو جلتے ہیں تو جلنے دو جو چلتے ہیں تو چلنے دو یہ ہے توحید کے دشمن ندا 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 وحدت کی گلی کوچوں میں لگاتا جا دق چغی وہا لا الہ الا اللہ لا الہ الا اللہ صرف یک یو حاجت روا یک یوازی مشکل کشا اغسوک دے زما اللہ
اگر یک تنها دے د برکت نو ذمہ وار بیمارے خکول والا شفا ور کول والا برکت چول والا بچی ور کول والا اغیو دے بیڑے پوری باسلو والا اغیو دے علام الغیوب اغیقی یو دے حرز موجود وہی مالک وہی داتا وہی مشکل کشا سب کا وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جا جو جلتے ہیں تو جلنے دو یہ ہے توحید کے دشمن ندا وحدت کی گلی کوچوں میں لگاتا جا داچغی وہا سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو اور تیرے بندوں کا تیرے سوا کون ہے آل و اصحاب نبی پہ جب آ پڑی کربلا تے اشارہ دا آل و اصحاب نبی پہ جب آ پڑی سب نے سجدے میں گر کر یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے دا علی رضی اللہ تعالیٰ عنہ بچی دی پا کربلا کے خواغی علی مولا مشکل کشا چغن دوالے اغیوی دا علی مولا اللہ مشکل کشا دا علی مولا اللہ مشکل کشا آلو اصحاب نبی پہ جب آ پڑی سب نے سجدے میں گر کر یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے دقد اتفاق خبر آوا دقد جوڑ خبر آوا لیکن دی جوڑ والا خبری دو وجی نانا جوڑا توڑ پیدا کر دری اتفاق والا مسئلی پتاوت نا جوڑا خلقو اختلاف پیدا کا چاوی زما بابا لات چاوی زما بابا منات چاوی آغا حبل آغا عزا لکنن چی دزمکی خدایانی آغستی دی آغا الہ حقی پری خو دے دے لکنن چی دی خلقو دزمکی دو خدایانو دین و فیصلی آغستی دی اور دا اللہ فیصلی پری خودی دی ہاں جی دا خکار دے ولی چی دا فلانی مولا سے ویلی دی اغدا سی ویلی دی دا کاکا دے دا بابا دے دا پیر دے دا شیخ دے دا مرشد دے دا مولا دے دا عالم دے دا دا فیصلہ دا دا چی دا خبر دا سی دا منگا دی تا سر خم تسلیمیو منگا دی تا منو عن تیاریو نا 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 بینا منگا مشن زمنگا غرض زمنگا مرام و زمنگ مقصد دا دے چی منگا اتفاق دا امت غارو خو اتفاق با علا رازی چی کلا یو اللہ دا طول الاشی کد یو یو در درگاشی دا بل بل در درگاشی پا الہ دا خلق متفق و متحد نشی دا یو اللہ پولو ہی یدی معتمد نشی اعتماد انکی دا ہر چا دا ہر کلی دا ہر کسی زان زان لا آلی حشی ولی دی قوم کی با اتفاق سنگ پیدا شی نسخہ خود قد لا الہ الا اللہ اور چی دا ہر چاخ پلی طریقی وی دا ہر چاخ پلی فیصلی وی دا ہر چاخ پلی خوخی وی سو کوئی دا خکار دے سو کوئی دا خکار دے سو کوئی دا خکار دے دا پکار دے نو دام پکار دے نو دام پکار دے کبد دی نو طریقی دا محمد الرسول اللہ بدی دی زکا پری خو دی دی سنت خن دی نو زکا پری خو دے دے نو دا
اتفاق نشی رات للے ستاخ پل کاکا دے زماخ پل کاکا دے ستاخ پل شیخ دے زماخ پل شیخ دے ستاخ پل مرشد دے زماخ پل مرشد دے ستاخ پل لیڈر دے زماخ پل لیڈر دے منگ نشو یو کے دے منگ نشو یو کے دے یو کی گبالا چی زما استاد شریک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم داغ پا فیصلو او داغ پا طریقو من اتفاقو کو علب یو کیو اشاعت التوحید والسنہ دا پیغام دے اتفاق دے دا پیغام دے اتفاق دے زما دا عادت دے ز تقریر لمخ کی نہ سوچ نہ کو مطالعہ نہ کو خدا ٹکے مال دی مرگر را کنے اتفاق و اختلاف دا خودی را کتا خبری شروع وی خیستا موضوع دا خی خبری ولی دی اتفاق دا پارا خو قرآن دے دی اتفاق دا پارا خو دار القرآن دے دی دا پارا قرآن دے دی دا پارا دار القرآن دے اے قوما اے پختنو دا دیر غیور مسلمانانو پریدے پریدے انشاءاللہ العزیز زمن دعوت دا جماعت و دا تنظیم دا پسانوی امر کی بئی دا پسانوی درجہ کی بئی زمن دا دعوت لنبنے دا اللہ دا اللہ دا رسول دا اطاعت بئی جماعت و تنظیم دا برستوی قرآن بمخ کیوی جماعت و تنظیم دا خبر برستوی دا بم کی گی زکت دی قرآن و سنت دا پارا جماعت برسر پیکار دا دی مشن دا پارا جماعت روان دے لیکن من دا نوائیو چی تاسو وابیان شے پنچ پیریان شے دیوبندیان شے فلان فلان شے منگو یو رازے مسلمانان شے رازے مین پا قرآن شے دا قرآن دا نوکران املاتر شے دا دعوت خود انصاف دے کرنے دے دا دعوت دے انصاف دے کرنے دے دا حق دے کرنے دے دا خبر او پیغام دے اتفاق دے کرنے فرائینا اللہ تباہ کرن قوم دے عزت دا پارا دے دشمن دا تباہے نباد قانون پکار دے زکا قانون چی یو نئی قوم بڑھلی ڈلیش قوم بڑھلی ڈلیش پارا پارا بشی من ترکہو من جبار قسمہ اللہ حدیث کے رادی چاہ قرآن دا زد عناد دا وجہ نا پریخاو دے اللہ بے ٹکڑی ٹکڑی کی یو مانا دا حدیث دا دا اللہ بے تباہ کی زرہ زرہ دے کی بلا مانا دا دا قسمہ اللہ اللہ بے تقسیم کی فرقی فرقی ڈلی ڈلی دا زمان جماعت دے دلتا مرازا دا داغی جماعت دے منگلتا نزو وجہ صدا قرآن پر خو دے قرآن پر خو دے قرآن دا نوکران مرستا پر خو دے دا دول دا دین دا خدمت پا نم دا زان پا خدمت کی مصروف دی دعوی خدا دا چی دا اللہ دا دین خدمت دے نا دا زان دول قیصہ زما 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 دول فکر دا دی خپل زان نچور لی اللہ دا دین سا غم نشتا سا فکر نشتا رازے چی سوک پا دی غم غم جن دی دا غی سر شریک غم و گرزو سوک چی پا دی فکر فکر من دی پا دی فکر کی ہمکار و گرزو ور سر دا دی اہل مدارس سر تعاونو کو سبا دا کلی پا کور کور کی با عالمان پیدا شی سبا دا قوم دا عزت و دا وقار رزوی نی سبا دا دین سپرلے ہوئی نی دا قرآن و سنت دا نفاذ بہارو نو گو رہے خدا بنیاد دے آبادے دا بنیاد نکی گی بربادے دا بر نکی آبادی و تعمیر کاری دا بنیاد نکی گی تخریب کاری دا بر نکی گی زبرن اصلاح کول غوار انتن روانے کی گی کتا جوڑو لغواری بنیاد نا دیوالو خیجا کارو کا محنتو کا خواریو کا
بنی اسرائیل ول اللہ دشمن تباہ کر عزت دا پارا قانون پکار دے قانون اللہ ورل تورات ورکو تورات کور پکار دے دا دا اللہ دے عبادت مراکز پکار دے ووحینا الی موسیٰ و اخاہ وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة حکم کڑو من وحی کڑو موسیٰ علیہ السلام و دا غرور ہارون علیہ الصلوۃ والسلام تا ان تبوا لقومکما بمصر بیوتا چی جوڑ کے تاسو دخپل قوم د پارا پا مصر کے پخار کے پکلی کے کورونا گور انبیاء خلق لا د دنیا د کورنو دا بادولو جوڑولو د پارا نرازی انبیاء خود زړه د کور دا باده په مشن راغلی وی نو تبوا لقومکما بمصر بیوتا بعضی علماء تفسیر لکی دی بیوتن مراد کورنا او مراکز د الله د دین د تعلیم تعلم دی د الله د عبادت زین دی مسجدون دی مدرسی دی چرتا د اللہ بندگان اللہ د دین د ازدکڑی د پارا او د اللہ د بندگی او عبادت د پارا را جمع کیگی داغ کورن دی اذن اللہ ان ترفع بیوتن اذن اللہ ان ترفع اللہ د دی دا بادولو حکم کڑے دے ولی فیہ رجالن پدی کی داسی نران دی چی اغید اللہ د دین نا د فکر آخرت نا نغافل کی نو انت بوا شان د نبی دا دے مشن د نبی دا دے چی قوم لا د دین مراکز آباد کی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینی منوری تشریف روڑی خپل کوری نشتا د ډیرو صحابو کورونا نشتا مہاجرین بی کور دی خپولان دی خپل ازمکا د سر د پاس خپل چت نشتا خود رسول اللہ دا ابو ایوب انصاری پکور کے دیرشا صحابہ کرام دا انصار و صحابہ سر دیرشول خپل کورونا نشتا خود اللہ دا کور او دا اللہ دا عبادت دا زید اللہ دا دین دا مرکز شورو کئی اور دا دو یتیمانانو نظم کاخلی ابو بکر توی ابو بکر دا ازمک تواخلا زکا ہجرت دا پار دو اوخی تا تیاری کڑی وی ازما دو اوخی پیسی ما در کڑی نو تاب محسوس کڑی راشنن آغا پیسی پا سی زیو لگوا آغا پیسی پا قیمتی زیو لگوا آغا پیسی دا اللہ دا عبادت پا زیو دا اللہ دا دین پا مرکز لگوا اے ابو بکر صحابو کستا شان دا ٹولو نلوے دے او عملونو کی دا عمل دا ٹولو نلوے دے لوی کارد لوی خلقو سر خائی گی مسجد نبوی دا پارا دا زمکی دا غستو قیمت ادا کولو دا پارا انتخاب دا لوی صحابی کی گی صدیق اکبر توینا کی گی تا قیمت ادا کا یتیمانانو لپیسے ورکا سا زمانہ دا اللہ عبادت کی دو زیتنگ شا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل دا جماعت خوا کی دا زمکا دا جماعت دا پارا بے سو قیمتن واخلی او جماعت لبے وقف کی عثمان ابن عفان پاسی دو او اے دا اللہ حبیب زب واخلم اللہ مال مال دولت را کڑے دے زب دا زمکا قیمتن والا مود اللہ کور لبے وقف کما
نن چې سمره حاجیان معتمدین د الله بندگان په مسجد نبوی کې سجدی لګئی عبادتونه کوي منځونه کوي نفلونه کوي دعاګانې کوي تلاوتونه کوي ذکرونه کوي د دې ټولو ثوابونه اول ابو بکر لا بیا عثمان لا الله ورسئی دی مدرسه کی چې ترسو قران ویلی کیږي ترسو چې د الله د حبیب فرمان ویلی کیږي چاچی خواری کړی دا چاچی کڑاو کړی دے چاچی قربانی ور کړی دا داغی اڈوکی بم خوری شی داغی قبرونا بم مٹاو شی نامو نشان بے ختم شی لیکن اجرونا بروانوی اجرونا بروانوی اللہ چی شہیدانو تجوندی وی لی دی امام راضی وی بل احیاؤن دا مانا دا دا مطلب دے چی دا شہیدانو اجر نبندی گی شہید دا شہادت نبادم اللہ دا پسید دا دنی کو اجر روان ساتی جاری ساتی پشاند جوند و عاملینو دقسی دا عاملین دی چنن دا اللہ دا دین دا پارا قربانے ور کی مال ور کی تعاونو کی مہمایتو کی مرستو کی سباب پدی مدرسہ کی دا اللہ دا دین خدمت کی گی زمان نم بم نہیں زمان تذکری بم نہیں لیکن اللہ بد دی اجرنا برزخ ترارا سی اللہ بد دی نیکیب سوابنا نام اعمال کی بلی کی فرشتو توامر کی رازے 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 چی دا عثمان سنت جوندے کو رازے چی دا ابو بکر سنت جوندے کو عثمان پی جانے دیکھتیا ہوا ہے عثمان ابن عفان پی جانے یوم شہادت عثمان ابن عفان دا شہادت رز چاہتا یاد ہے کہ یو تپوس تر نوکم رشتیا رشتیا بہوئے لیشن کور دا اللہ دے رشتیا ہوئے 14 اگست چاہ چاہتا یاد تھا 14 اگست بولتا یاد تھا سمر رشتی نے سڑا دا اقبال دے یاد دے جناح دے یاد دے جشن آزادی یاد دا یوم مزدور یکم مئی یاد دے لیکن صدیق دے فاروق دے عثمان دے نہ دے یاد سمرد افسوس خبرت 18 ذوالحجہ نن ستارہ دے سبا 18 دے ہاں 18 ذوالحجہ 33 ہجری یوم شہادت دو عثمان ابن عفان دے تاسو سپی جانے چھو عثمان سوکو تاسو سپی جانے لکل نبی رفیق و رفیقی یعنی فی الجنت عثمان تا رفیق خاص دا رسول اللہ چلو بھئی آمدم برسر مطلب داغ عثمان دے چھ مسجد نبوی لے زمکہ واوستا مفتی صاحب عثمان مدرسی دا دار القرآن ارادو کا ہاں دا عثمان ابن عفان یاد خو مالم راگے تالم راگے کا زکا جنن مفتی عثمان دار القرآن دا جوڑا ہولو ارادہ کرے دعاو کہ اللہ دی ارادی تر سرکی خیر دی پکی اللہ واچا نیتو نا دی اللہ کرکی اصلاح دی اللہ را نصیب کی واللہ دا شرم ممتول ساتھی دی مدرسی اللہ ظاہری آبادی حقیقی آبادی دعاں اعتبار سر آبادی و ترقی نصیب او دا دینا دا خیر چینی دا دنیا گڑ گڑ تا اللہ ورسے او مخلوق پہ سیراب شی اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین فاستغفروه انہو هو الغفور الرحیم